بسم الله الرحمن الرحيم. مفرد ومركب سبق ششم، سبق ششم مفرد اور مركب. طالب جان دا مفرد ومركب دا عرفن خپل ويخا سنگا دا نفر مفرد ومركب جدا دي او دا منطقين اسی دي دا منطق تخا دي. بس وہ مفرد وہ لفظ ہے کہ اس کے جز سے، اس کے معنی کے جز پر دلالت کا قصد نہ ہو، شددی دیو جز نہ دا معنی پر جز بانے دلالت مقصود ہو. جیسے لفظ زید کہ اس کے جز سے، مثلا زا سے اس کے معنی کے جز پر دلالت کا ارادہ نہیں بلکہ دلالت ہی نہیں ہے. جیسے کون ہوئی سو کنا طالب جان شددی نہ مراد دا سر دے اور دا یہ نہ مراد خیٹا دا اور دا دل نہ مراد خپی دی. جیسے سو کوئی زید نہ دلالت مقصود نہ دے. مفرد کی چار قسمیں ہیں. مفرد پسو قسم دے، نمبر ایک اول اس لفظ کا جز نہ ہو، بالکل دا غلط پس بل سنوی. جیسے لفظ کے ہیں اردو میں، جیسے لفظ کے لگا طالب جان دا صرف کاف تے خان دا ہیم دے سر نشتہ لفظ کے سر دا ہیور سر اولے روڑے دا صرف چھ پتہ لگی چھ پتہ کاف بانے زیر دے لاندے ہاشے کیوں گوری. اس میں جو ہاں ہے وہ حرف کسرہ ظاہر کرنے کے لیے، اصل میں لفظ کاف ہی ہے. ددی بل جشتا نہ ہو دے کنا. اور دوم لفظ کا جز ہو مگر وہ معنی دار نہ ہو، جزوی خود دل جزنے سنوی. جیسے انسان کے الف و نون و سین کے کچھ معنی نہیں ہے، لگا انسان خود سے یو حرف نہ دے کنا. دیکھے خصدی الف ہم دے نون ہم دے سین ہم دے دا ٹولشتا کنا، خود سے کونہ دے کنا چھے انسان کے دے پر مختلف جزنوں بانے سکے دا سنن دا. اور نمبر تین لفظ کا جز ہو اور معنی دار بھی ہو لیکن جو معنی تم کو مقصود ہو ان پر دلالت نہیں کرتا. جیسے لفظ عبداللہ کسی کا نام ہو تو عبد اور اللہ اس کے معنی دار جز ہے، لیکن جس شخص کا یہ نام ہے اس کے جز پر دلالت نہیں کرتا. یہ لکھا طالب جان دا عبداللہ سکھ دا معنی خونہ علی کنا شدہ دا اللہ بندہ دے دا معنی خوش سکھ. یہ لکھا دا معنی سکھ دا دا عبداللہ نم چھتے ہیں ولے چھتے چھا عبداللہ نم نینو عبد اللہ بندہ نہیں سکھ چھتے عبد معنی چھتے ہیں بندہ دا دا اللہ معنی اللہ دا دا معنی خود دلتا نہ دا دلتا کا دلالت پدی معنی مقصود بس دا دین ہے یو سڑے مراد دے چھے روان دے مقاما. اگر چھتے عبد ہم خپلا معنی شتا او دا لفظ اللہ ہم سدا خو آغا دلالت مقصود نہ دے. او چہارم لفظ کے جز معنی دار ہو اور جو معنی تم کو مقصود ہے ان کے اجزاء پر دلالت بھی کرے لیکن اس دلالت کا تم نے ارادہ نہیں کیا. جیسے حیوان ناطق الکا طالب جان انسان تو حیوان ناطق کوئی کنا او کتا پہ یو انسان معنی نم سکے خود ہو نہ داغی بدا مطلب نہیں چدا حیوان منگتا دی وجہ نہ ہوئی چدا متحرک بل ارادہ دے ہو نہ ناطق وتا دی وجہ نہ ہوئی چدے خبر گئی دا مقصود ہونا دے کنا الکا طالب جان دا مطلب بے بدنا خود یو سڑی نم دے حیوان ناطق. تو معنی مقصود کے اجزاء پر اس کے جس دلالت کرتے ہیں مگر نام رکھنے کی حالت میں تم کو یہ دلالت مراد نہیں ہے. ستا دا مطلب نیچے دا حیوان دا مطلب سودا ناطق اور مرکب وہ لفظ ہیں کہ اس کے جس سے معنی کے جس پر دلالت کا ارادہ کیا جائے. جیسے زید کڑا ہے زید کہ یہ ایسا لفظ ہے کہ اس کے جس سے معنی کے جس پر دلالت کا ارادہ لاندے اگر ایک کیونکہ اس عبارت کے کئی جز ہے اور اس عبارت کے معنی بھی کئی معنی کی بھی کئی جز ہے عبارت کے ایک ایک جز سے معنی کے ایک ایک جز پر دلالت کرنا بھی گورا زید زید دے اور ولاڑوالی ست ہوئی ولاڑوالی تو ہوئی نا پاگا ولاڑا مقصد دلالت کئی اور پس زید بانیل سکئی نا دا بیل شہ دے لگا دیکھیں سکا دلالت مقصود بھی خان دیکھیں چھ پا کم زینو کی آگا دلالت مقصود دے نا آگا دا مرکب مثالو نے دے چھ کم زینو کی مقصود نہ دے نا آگا دا چھا مثالو نے مفرد بس دم رڈیر دے خان دا خلاح اسو منٹ اشتا خسوک بلکی دا بھومنس کی نشتا ہے دا تنا ہونا بغیر